بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتلك الجنة التي نورث من عبادنا من كان تقيا. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. قال الله تبارك وتعالى في شان حبيبه صلى الله عليه وبارك وسلم: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك يا سيدي يا حبيب الله. حضرات محترم، پیاری محفل، عرس پاک دے اندر تشریف گھن آوݨ والے خوش نصیب مسلمانو، دعا ہے اللہ تبارک و تعالیٰ اساں سب دی حاضری قبول فرماوے۔ آیت کریمہ پڑھݨ دے بعد اللہ دا قرآن ہے، پڑھو ثواب ہے، ݙیکھو ثواب ہے، چمو ثواب ہے۔ قرآن پاک دا گھر دے وچ ہووݨ باعث برکت ہے، لیکن آئی ہوئی ڳالھ دل دے اتے یا ذہن یا دماغ دے اتے اونکوں روکݨا نہیں چاہیدا۔ اس واسطے میں نکما ناکارہ کہیں کھاتے دا نہ، لیکن میݙا والد اللہ دا ولی ہا۔ اللہ پاک دا دین دا سپاہی ہا، خدمت گزار ہا۔ ہنیں دا خون کجھ اثر کریندے، لہذا آئی ہوئی زبان، آئی ہوئی ڳالھ زبان دے اتے اونکوں روکݨا نہیں چاہیدا، حق ڳالھ آکھݨی چاہیدی ہے۔ کیونکہ اس ادارے دے اندر ایں فقیر دا خون ہی شامل ہے۔ میں او لمحہ، او وقت، او ٹائم کیویں بھل سڳداں، جیڑھے ٹائم دے اندر حضرت قبلہ پیر سید مخدوم زاہد حسین شاہ صاحب گیلانی رحمت اللہ علیہ دا وصال مبارک تھیا ہا۔ جملہ پیران عظام، حالانکہ میں عمل دے وچ، کردار دے وچ، گفتار دے وچ کہیں کھاتے دا نہیں۔ پیر صاحب تشریف فرما ہن، سارے میں توں، میں دے پیریں دی مٹی برابر ہی نہیں۔ انہاں متفقہ ایک فیصلہ کیتا ہا جو جنازہ محمد ارشاد پڑھیسی۔ پیر سید مخدوم زاہد حسین شاہ صاحب گیلانی دا۔ میں ہتھ چا ٻدھے ہاں، میں لائق نہیں، میں گناہگار انسان ہاں، میں خطا کار انسان ہاں۔ کوئی مخدوم زادہ پڑھاوے ہا، کوئی سید گیلانی پڑھاوے ہا، ساݙے واسطے ٻہوں سوہݨی ڳالھ ہئی۔ اور سب کنوں اوں ویلے ہک ٻئی وی ہک عجیب میرے واسطے امتحان تے آزمائش بݨی ہئی کہ اس وقت اسی جنازے دے اندر میرے برادر مکرم خطیب پاکستان حضرت علامہ مولانا الحاج صاحبزادہ محمد اقبال ازہری صاحب رحمت اللہ علیہ وی تشریف فرما ہن۔ السلام، کیا حال ہے؟ میں عرض کیتا، میں کہ وݙے بھائی جان، میں تاں کجھ وی نہیں۔ او عالم وی ہن، فاضل وی ہن، سب کجھ ہن، ٻہوں نیک ہن۔ میں تاں کہیں کھاتے دا کائنی، لیکن کمال انہاں لوکیں دی محبت تے پیار ݙٹھا ہا۔ انہاں آکھیا سب کجھ ہے، لیکن جنازہ تساں پڑھاوݨا ہے۔ میں جیڑھی ڳالھ کرݨ چاہندا ہم جو ایہو جے حق گو عالم دین دا بیٹا تے ایہو جے حق گو عالم دین دے نال محبت رکھݨ والا تے تعلق رکھݨ والا اگر کوئی چیز ݙیکھے کہ جیڑھی صحیح نہیں، او اگر عرض نہ کراں تاں میں نمک کھاوݨ والے چ نہ ہوساں، نمک مرداریں چ ہوساں۔ ہک سبق اڄ گھن تے ونڄو، میں کنوں تقریر نہیں، میں تاں پہلے وی پرچی گھن گھدی ہے قبلہ۔ شاہ صاحب مہربانی فرمائے، میں تقریر دے قابل نہیں تے میں تقریر کریندا ہی کائنی۔ لیکن ہک ڳالھ جیڑھی کمزوری ݙٹھی، او نہ عرض کراں تاں میں وی مجرم بݨساں۔ پہلے جرم ٻہوں ہن، اٹھاوݨ دے کائنی، اللہ رسول کوں کیا منہ ݙکھیسوں۔ لیکن ہک نصیحت اڄ کریندے پیاں، تقریر نہیں کریندا، میں تاں صرف ترجمہ کریساں، حکم پورا تھی ویسی۔ جیڑھی ڳالھ میں عرض کرݨ چاہندا ہاں، اے آہندا، مسلمانو، اے ہتھ جوڑیندا تہاݙے اڳوں، تہاݙے اڳوں ہتھ جوڑیندا، آکھو تاں اے میرا رومال ہے، آکھو تاں پٹکا مبارک، اے لہا تے پٹکا مبارک، جو حضور دی سنت جو ہے، میری وجہ کوں نہیں۔ اینکوں لہا تے تہاݙے پیریں تے رکھدا۔ صرف ہک ڳالھ میݙی منو چا، جیڑھے نبی دی ذات دا ناں آوے، ٹھر ٹھر تے درود پڑھیا کرو۔ میں گناہگار انسان، جیلے میں عرض کیتے، قبلہ حافظ صاحب دی آواز تے میݙے کنے آئی ہے یا ہک ادھ کوئی ٻئی آواز آئی ہوسی، پورے مجمع دے وچوں کہیں دا درود شریف پڑھݨ دی آواز میݙے کنے چ نہیں پہنچی۔ مسلمانو، اے تہاݙی تاں ہک او ذات ہے، تہاݙے واسطے ہک کرم نوازی ہے، ہک اللہ پاک دی رحمت ہے کہ ساریاں بدعملیاں، سارے گناہگار، سارے کردار دے غلط، ظاہر باطن غلط، سارے چیزاں تہاݙے اندر نہ ہوسن، میݙے اندر ہن سارے چیزاں۔ ایندے باوجود وی اللہ پاک دی رحمت کتنی ہے کہ ساکوں حضور دی امت وچوں بݨائے جا۔ ہݨ ہنائیں تے ڳالھیں سݨیاں ہویاں ول عرض کراں چا، قیامت آلے ݙینہوار ساری امت دے سوال و جواب قیامت آلے ݙینہوار تہاݙے سامݨے تھیسن۔ ساری امتیں دے، جیڑھی وی امت ہے، ہر امت دا سوال و جواب تہاݙی موجودگی اچ تھیسی۔ لیکن جب تہاݙی واری آسی، ساری امتیں کوں علیحدہ کر ݙتا ویسی، تساں کنوں کلھا حساب و کتاب تھیسی۔ اللہ تبارک و تعالیٰ اتنا مہربان ہے۔ حضور صلی اللہ علیہ وسلم دی اتنی کرم نوازی تے رحمت دا صدقہ ہے۔ میں تاں اونکوں لفظ سخت ٻولیندا پیاں، معاف کر ݙیواہے۔ میں تاں اوں شخص کوں مسلمان دے دائرے چ شمار نہ کریساں کہ حضور دا ناں آوے تے درود شریف ہائے۔ ٹھر ٹھر تے درود شریف پڑھیا کرو یار۔ کوئی لمحہ، کوئی وقت ایہو جہاں ہوندے، بلکہ ہر وقت ہوندے، تے اے او عبادت ہے۔ ہر عبادت رد ہو سڳدی ہے، درود شریف رد۔ اللہ پاک تہاکوں میکوں ذوق شوق نال درود شریف پڑھݨ دی توفیق ݙیوے۔ عقیدے دی ترجمانی کراں چا، بس ڳالھ میری ختم۔ حضور دا ناں چمݨ، حضور دا ناں چمݨ۔ السلام علیکم۔ الحمدللہ، ثم الحمدللہ۔ یارو، میری بخشش دا، اے سارے ٻال میری نجات دا سبب ہن سارے۔ الحمدللہ۔ سید عامر عباس شاہ صاحب گیلانی دامت برکاتہم العالیہ، اے فقیر کول پڑھدن، الحمدللہ۔ میں گناہگار، خطا کار، میں ایمان اللہ، میں حلفیہ طور تے جیڑھے پاسے منہ ہے، میں آہدا ٻیٹھاں، میکوں عملیں تے ناز نہیں، میکوں اے ناز ہے سارا۔ میرا اللہ انہیں دے صدقے اللہ تعالیٰ کرم نوازی فرمیسی۔ بہرحال سݨو، توجہ فرماؤ۔ حضور صلی اللہ، میں بیمار ہاں کافی عرصے کنوں۔ حضور صلی اللہ علیہ وسلم دا ناں چمݨ ٻہوں اچھا عمل ہے، ٻہوں اچھا۔ لوک آہدن سئیں اے صرف مستحب ہے۔ کیا ہے؟ چمو تاں ثواب ہے، نہ چمو تاں گناہ نہیں۔ لوک آہدن۔ لیکن میں کنوں سݨو، علماء کرام دی موجودگی دے وچ میں عرض کریندا ٻیٹھاں، جیرھے عمل دے وچ کمی تھی ونڄے نا، جیرھے عمل دے وچ کمی تھیوے تے اوندے مخالف پیدا تھی ونڄن مستحب عمل دے وچ، ول اوکوں کرݨ ضروری تھی ویندے۔ ول اوکوں کرݨ۔ جتھے ناں چمݨ دے دشمن پیدا تھی ڳئے، مسلمان ایں پاسے رغبت نہیں رکھیندے پئے، شوق نہیں رکھیندے پئے، ول اے ضروری تھی ویندے۔ لیکن پھر میں درخواست پیش کریساں، حضور دا ناں چمݨ محبت دی نشانی ہے۔ جیڑھے دل دے وچ حضور دی محبت ہے، او حضور دا ناں چمے۔ جیڑھے دل وچ ہی محبت کائنی، او کیوں چمے؟ خوش نصیب وے تساں مسلمان جو اللہ پاک نے تہاکوں حضور نال محبت رکھݨ والا پیدا فرمایا۔ اور ایندے بہت سارے ایندے ہن، احادیث مبارکہ ہن، میں او نہیں، میں صرف جیڑھی ڳالھ عرض کرݨا چاہندا۔ مسلمانو، سارے کنوں سچا مذہب اسلام ہے۔ سارے مذہبیں چوں سچا مذہب اسلام ہے۔ ول اسلام دے اندر، دین دے اندر بہت سارے تفرقہ بازی، فرقے ہن، ایبے اوبے ہن۔ لیکن میں تہاکوں مبارکباد ݙینداں جو سب کنوں سچی جماعت، جماعت اہل سنت ہے۔ جماعت اہل سنت ہے۔ الحمدللہ ساݙے دل دے وچ کہیں دے بارے وچ کوئی نفرت نہیں، محبت ہی محبت ہے۔ نہ حضور دی آل دے نال دشمنی ہے، نہ حضور دے اصحاب نال دشمنی ہے۔ زندہ۔ اچھا عمل ہے، کرݨا چاہیدا ہے، ثواب ہے۔ حضور قیامت آلے ݙینہوار اپݨے نال محبت نال ناں چمݨ والے کوں ڳول ڳول تے جنت وچ ویسن۔ لیکن حضور دی ذات تے درود شریف پڑھݨ واجب ہے۔ حضور دی ذات تے درود شریف پڑھݨ، جب حضور دا ناں آوے، درود شریف پڑھݨ واجب ہے۔ اس واسطے جب کوئی عالم دین، جب کوئی خطیب، جب کوئی مقرر، جب کوئی نعت خوان، جب قاری صاحبان پیارے آقا دا اسم گرامی گھنن، ٹھر ٹھر تے ناں ہی چمیا کرو تے درود شریف ہی پڑھیا کرو۔ اللہ سئیں ساݙی عمل والی کوتاہی کوں دور فرماوے، سب کوں باعمل فرمائے۔ ترجمہ صرف سݨو چا۔ میں اک جاڑے ہک جا تے ڳیوم تے عالم دین بیان کیتا سی، ان الارض للہ یورثها من عبادہ۔ اللہ فرمیندے کہ میں زمین دا وارث اپݨے بندیاں کوں بݨا ݙتے۔ اے مخصوص ہک جماعت واسطے آئے۔ اے بنی اسرائیل قوم دے بارے دے وچ اللہ پاک نے قرآن چ ارشاد فرمایا کہ اساں زمین دا وارث بندیاں کوں بݨا ݙتے۔ میں عرض کیتے جو اللہ نے صرف زمین دا وارث بندے اپݨے کوں نہیں بݨایا، بلکہ اللہ نے جنت دا وارث ہی اپݨے بندیاں کوں بݨا ݙتے۔ ایہو، اچھا، ول میں عرض کریساں، تہاکوں کہیں کوں، کہیں دوست کوں، کہیں کوں متاں مغالطہ تے غلط فہمی تھی ونڄے، ول میں اوندا صرف عرض کر ݙینداں۔ اللہ فرمیندے، ایں جنت دا وارث اساں اپݨے بندیاں کوں بݨا ݙتے۔ ول اے وی درخواست کریساں، ذرا کتھوں ونڄائے نہ، ہݨ جلسے عرس پاک دے بعد، ختم شریف دے بعد، جیندے گھر جیڑھے صاحب دا وی ترجمہ ہووے، جس صاحب دا وی، کہیں مفسر دا ہووے، کہیں محدث دا ہووے، کہیں سنی دا ہووے، کہیں وہابی دا ہووے، کہیں اہل حدیث دا ہووے، کہیں جماعت دے مسلک دا ترجمہ موجود ہے، ݙیکھائے چا، اوکوں پڑھائے چا، ݙکھائے چا جو محمد ارشاد جیڑھا ترجمہ کیتے، کیا او ترجمہ سب دے مطابق ہے یا مختلف ہے؟ اگر سب دے مطابق ہے تو ول من گھنائے جو جنت دے وارث اللہ دے بندے۔ او بندے کون ہن؟ ہݨ بس اڳلا نکتہ جیڑھا ہے نا، ایہو بڑی اوکھا نظر آندے۔ ایہو اوکھا نظر آندے۔ اساں تاں آکھ ݙتا، اساں تاں عاشق مصطفیٰ، دیوانہ مصطفیٰ، محبت رسول، پیارے آقا نال بڑی محبت۔ نام بھی فدا، جان بھی فدا، مال بھی فدا حضور کی ذات پر۔ لیکن ذرا اے ݙیکھو، اللہ دے پاک قرآن وچ ہے، ہر کوئی دعویٰ نہ کرے، دعویٰ اوہو کرے جیڑھا من کان تقیا۔ اللہ دے او بندے جنت دے وارث ہن جیڑھے پرہیزگار ہن، جیڑھے پرہیزگار ہن، او اللہ دی جنت دے وارث ہن۔ جیویں چاہن او تقسیم کر ٻیٹھے۔ اللہ پاک انہاں کوں ایہو جا مقام تے رتبہ عطا فرمیندے، بھاویں جو جنگل اچ ٻیٹھے ہوون تے مٹی دے گھر بݨیندے ٻیٹھے ہوون، ول وی فرمیندے ٻیٹھے ہوون، آؤ میں جنت تقسیم کریندا ٻیٹھاں، جنت میں کنوں گھن۔ اے تاں عام حکم ہے، جیڑھا ہووے من کان تقیا، جیڑھا ہووے پرہیزگار، جیڑھا ہووے ہے صاحب شریعت و طریقت، جیندا ظاہر باطن ہووی عشق مصطفیٰ اچ رنگیا ہویا، اوندا مقام تے رتبہ کیا ہوسی۔ اللہ پاک اساکوں اپݨے پاک محبوب بندیاں نال محبت دی توفیق نصیب فرماوے۔ بالخصوص میݙی اے التجا ہے تے درخواست ہے جو الحمدللہ ثم الحمدللہ ایں ادارے دے وچ الحمدللہ ناظرہ قرآن شریف، حفظ قرآن شریف تے شروع نوں لے تے آخر تک۔ اچھا میں تحدیث نعمت، فخراً نہ، میری توبہ ہے، لکھ وار توبہ ہے، تساں سارے میں کنوں بہتر ٻیٹھے، میں سب کنوں خراب ہاں۔ تحدیث نعمت دے طور دے اتے الحمدللہ تساں چارٹ ہی ݙیکھسو لڳا کھڑے۔ ہیں درس دے وچوں تقریباً اٹھ علماء مکمل تعلیم دورہ حدیث پڑھ تے ایں درس وچوں کامیاب تھی ڳئے۔ درس وچوں کامیاب تھی۔ الحمدللہ اس وقت بھی ایں مدرسے دے اندر میݙا تاں صرف ناں ہے نا، بس نام ہی کافی ہے۔ میں تاں صرف ایویں ناں ہاں نا، الحمدللہ ہیں مدرسے دے وچ اس وقت بھی درس نظامی دے جیڑھے ݙوہیں استاد ہن، ہیں مدرسے دے فارغ شدہ ہن۔ اچھا، ول اوں کولوں اڳلی ہک بہتر ڳالھ ہے، بہتر ڳالھ۔ الحمدللہ ثم الحمدللہ۔ حضرت قبلہ پیر صاحب بھی فرمیندے ٻیٹھن تے چھوٹے بھائی حضرت قبلہ مخدوم سید تحسین احمد صاحب گیلانی دامت برکاتہم العالیہ واحد او شخص ہن جنہیں ایں فقیر کنے کریمہ کنوں گھن تے بخاری شریف تک۔ انہیں جو کئی ساتھی او ہن جو دورہ حدیث پاک ملتان پڑھیے، دورہ حدیث پاک ملتان، باقی اتھاں تعلیم، لیکن تحسین احمد گیلانی دامت برکاتہم العالیہ، او ایں درس دے نال اتنی انہیں دی محبت تے پیار ہے کہ انہیں دورہ حدیث پاک دے ݙوہیں سال ہی ایں فقیر کول پڑھیے۔ اور ہک شرعی مجبوری تھی ڳئی، قبلہ شاہ صاحب نے مجبور کیتا تے میں آکھیا جی میں لائق تاں کائنی، بہرحال جیندی وجہ کنوں انشاءاللہ او وی الحمدللہ استاد ہن۔ تے ٻیا حضرت علامہ مولانا قاری محمد یامین قادری صاحب، او وی ہیں درس دے یافتہ۔ ایندی ہک ڳالھ میں ضرور کریساں۔ مفتی کہا ہے، مفتی، صحیح مفتی۔ اصل نال سے لفظ مفتی ہے، او حقیقی مفتی ہے، حقیقت ہے۔ محمد یامین صاحب قادری جیڑھے اتھاں استاد ہن درس نظامی دے، اوندی میں ہک ڳالھ بس چھوڑی جئی ڳالھ۔ اوندے والد صاحب بھی شاید کتھے موجود ہوسن، ٻیٹھن، تشریف فرما ہن۔ تے ہنائیں دے پروگرام دے اتے حضرت قبلہ پیر سید مخدوم زاہد حسین شاہ صاحب گیلانی رحمۃ اللہ علیہ دی آخری تقریر ہے۔ آپ نے تقریر فرمائی، آپ نے دوران تقریر فرمایا کہ میں محمد اللہ ݙتا صاحب، انہاں دے والد صاحب دا ناں ہے غالباً، میکوں نسیان دی بیماری ہے، ذرا معاف کرائے۔ انہاں فرمایا ہانے کہ گھبرا نہ، انشاءاللہ تیݙا پتر عالم دین بݨسی۔ تیݙا پتر عالم دین بݨسی، پڑھیسی درس دے وچ۔ تے میݙی تمام جیڑھی توجہ ہے نا، او مخدوم سید تحسین احمد گیلانی تے ہے۔ میں انہاں کوں پہلے عرض کیتا ہا، میں قبلہ تساں بیان فرماؤ، مریدین کنے ونڄو، تبلیغ فرماؤ۔ اے بھی حضور the mission ہے، حضور سید زاہد حسین شاہ صاحب گیلانی دا۔ لیکن میرا ذاتی مشن اے ہے کہ میکوں اللہ پاک نے ظاہری اولاد کائنی ݙتی۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، زینت القراء جناب قاری خورشید الحسن نعیمی صاحب۔ اللہم صل علی سیدنا مولانا محمد وعلی آلہ۔ حضور کیا حال ہے جی؟ قاری صاحب قبلہ، حضور کیا حال ہے؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ السلام علیکم۔ میں عرض کیتا، میں کسی میݙی ہک خواہش ذاتی طور دے اتے، اے میں زندگی بھر کیا اڄ تک وی مخدوم تحسین حسین گیلانی صاحب کوں میں تقریر دی اجازت نہیں ݙتی۔ آپ ٻیٹھن تے موجود، جیڑھے انہاں دے قبلہ ابا حضور دنیا توں رخصت تھی ڳئے ہن، انہاں کوں ہک میں درخواست کیتی ہئی تے الحمدللہ اوں درخواست انہاں عمل کیتا۔ میں عمل کیتا، میں کہ حضور آپ دی ݙاڑھی ہے چھوٹی، آپ دی ݙاڑھی ہے، کتھے جماعت نہ کروائے، کیونکہ میں استاد، میرے تے حق ہے تہاکوں آکھݨ۔ جیں ویلے انہاں دی ݙاڑھی مبارک مکمل تھی ڳئی، پچھے میں اجازت ݙتی جو نماز جنازہ ہی بے شک پڑھائے، ہݨ عید ہی پڑھائے، جمعہ ہی پڑھائے، نماز ہی پڑھائے۔ مخدوم تحسین احمد صاحب کوں میں آکھیا بھئی تہاکوں تقریر دی اجازت۔ اچھا، ہک موقع تے آ ڳیا سی امتحان، میں معذرت نال شاید ٹائم میں گھندا پیاں زیادہ، تے ہک موقع تے آ ڳیا سی آزمائش تے امتحان۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ خوش ہو، راضی ہو۔ ہک موقع تے امتحان آ ڳیا سئیں۔ امتحان اے آ ڳیا جو قبلہ مخدوم تحسین احمد گیلانی صاحب، ناظرہ قرآن پاک ساݙے مدرسے دے استاد رہ ڳئن، محترم جناب قاری اللہ ݙتہ صاحب اتھیں استاد رہ ڳئن۔ تے او انہیں دے ناظرہ قرآن شریف دے استاد ہن، میں درس نظامی دا استاد۔ قاری اللہ ݙتہ صاحب انہیں کوں حکم فرمایا، ٻیٹھن جی، ٻیٹھن، ماشاءاللہ، ٻیٹھن جی، ماشاءاللہ۔ انہیں فرمایا جی بھئی کوئی انہیں دا پروگرام ہے، انہیں آکھیا سی تحسین احمد تقریر تیں کرݨی ہے، تقریر تساں کرݨی ہے۔ میں روکیا ہویا، او ہݨ آزمائش تے امتحان اچ آ ڳئے۔ ہݨ کیوں او استاد صاحب ہن انہاں دے، اے قبلہ قاری صاحب، تے میں وی خدمت گزار انہاں دا، میں وی استاد۔ ہݨ امتحان اچ آ ڳئے، تقریر کݙاہیں کیتی کائنا نے۔ بس ول میکوں انہاں تے کݙاہیں اپݨی زبان نال نہ آکھیا، میکوں مخدوم اپݨے شفقین مصطفیٰ صاحب آکھیا سی، ہݨ استاد صاحب دا حکم ہے، جیویں تہاݙا آرڈر ہو۔ میں کہیا نہ، اڄ اجازت ہے، آئندہ ول کائنا ہوسی تقریر دی اجازت۔ تقریر نہیں کرݨ ݙتی انہاں کوں۔ تے الحمدللہ اڄ صورتحال اے ہے، میݙا علم گھٹ ہے، اوندا علم زیادہ ہے۔ الحمدللہ اڄ ایں طریقے توں کامیاب ہے، ہیں مدرسے دا استاد اعلیٰ او محمد تحسین احمد گیلانی صاحب ہے۔ میݙے واسطے بخشش تے نجات دا ذریعہ نے۔ اچھا میں ڳالھ کریندا کہ رستے رہ ڳیوم، بس میں ڳالھ کوں مکیندا پیاں بھئی، کیونکہ ٹائم مکدا ویندے۔ کہ جب قبلہ پیر سید زاہد حسین شاہ صاحب قبلہ علیل تھئے ہن، علیل تھئے ہن، او ہسپتال داخل، ہسپتال چلے ڳئے۔ اوندے نال ساری عرصہ ہسپتال دے جیڑھے ساتھی نے خدمت گزاری کیتی، او یہ حضرت مولانا محمد یامین صاحب قادری ہن۔ امتحان اے آ ڳیا جو اتوں پیپر آ ڳئے تے او آپ دی خدمت دے وچ۔ اساں آکھیا سی تساں آؤ اتھاں کے داخلہ بھرو، محمد یامین صاحب، داخلہ بھرو تے امتحان ݙیو۔ انہاں آکھیا سی وݙے امتحان ݙیندے ہی نہیں۔ بھائی امتحان ݙیندے نہیں۔ تعلیم ݙٹھو سی نہ، 2 مہینے تک درس اچ نہ آیا، پڑھیو سی نہ، حضور دی خدمت اچ رہ ڳیا اتھے ہسپتال دے اندر۔ زبردستی اوندے انگوٹھے لوا تے، اوندے سائن کرا تے اوندا داخلہ بھیجا۔ اللہ پاک دا کرم او تھیا، رحمت او تھی تے انہاں دے ساتھی ہیں درس دے فیض یافتہ حضرت قبلہ صدام حسین صاحب سعیدی صاحب، او وی ہیں فقیر دے شاگرد، ہیں درس دے فارغ ہے۔ صدام حسین سعیدی صاحب، اے ݙوہیں کلاس فیلو ہن۔ اللہ دا کرم او تھیا، قبلہ مخدوم صاحب دی خدمت دے صدقے نال جݙݨ امتحان تھی ڳیا، رزلٹ آیا، حضرت قبلہ صدام حسین صاحب دے کم ہن نمبر تے محمد یامین قادری صاحب دے نمبر زیادہ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، علماء حق اہل سنت، پیر سید زاہد حسین شاہ صاحب گیلانی۔ سارا فیض قبلہ سید مخدوم زاہد حسین شاہ صاحب گیلانی دے، اللہ اوندی تربت تے ہزاراں رحمتیں دا نزول فرماوے۔ اللہ تے اللہ دے رسول نال محبت تے پیر دی محبت دی سب کنوں وݙی نشانی اے ہے جو پنج وقتی نماز پڑھی کرو۔ اللہ پاک میکوں توفیق نصیب فرماوے، اللہ پاک تہاکوں توفیق نصیب فرماوے۔ اے ادارے دی خدمت، اے تہاݙا فرض بݨدے، جو کجھ تہانوں ہو سڳے ایں درس دی خدمت ضرور کیتی کرو۔ اللہ پاک تہاݙے میݙے علم و عمل دے وچ برکت نصیب فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ۔